علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میرا نام ملک مشتاق حسین، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ جناب میں اتھے دربار پر پہنچا ہوں۔ الحمدللہ اتھے لنگر خوانی ہے، پچھے لنگر خوانی ہو رہی ہے جناب، ویندے ݙیکھݨ، وزٹ کریندے لنگر خوانی دی طرف سے اڳے دربار دے جو تہانوں زیارت کرائے۔ ہݨ ویندے پئے ݙیکھݨ لنگر خوانی دے وچ کتنے دیگاں دا ݙیکھݨ جناب، پکی ہوئی دیگاں، ماشاءاللہ پچھے رش ہی ہے جناب، ݙیکھݨ الحمدللہ ہے جناب۔ ترے دیگاں پکیاں کھڑیاں اس ٹائم، ݙیکھݨ ویندے جی۔ ٻہوں یار، اڳ ٻہوں ہے یار تیری۔ ٹھیک ہے میرا بھرا۔ میرا یار ٻکرے تے چیک کرا نا گوشت۔ میرے ٻکرے دا گوشت چیک کرا۔ تیرے ٻکرے کوں گوشت ڳلسی تے ویو واپس چیک کرنا۔ ݙیکھو تک کرے نا۔ ہاں جی جناب۔ ہاں۔ اڳاں وکھاویں نا۔ ہور میں ݙکھاویں، ہیٹھ کیوں وٹیندا پئے؟ الحمدللہ بڑا وی آئی پی یار گوشت بݨا رہے کلو یار جناب۔ کالی مرچ گھتی، کالی مرچ پائی نے نا۔ کالی مرچ پائی نے، بڑا وی زبردست ٻکرا، ترے دیگاں ٻکرے دی۔ ترے دیگاں ٻکرے دی جناب، چا رہے ہیں۔ کجھ مہمان ٻیٹھے جناب، کھاݨا لنگر خوانی۔ لے یار، میری اے اپݨی ذاتی دیگ میری ہے تے بھائی واجد دی تے پتہ ہک ٻئے کہیں دی ہے؟ نوشیر دی۔ ہاں؟ کھاوݨ چک۔ گھومے کولوں ویندے۔ السلام علیکم گھومے۔ وعلیکم السلام۔ بڑا مبروک۔ جی۔ السلام علیکم عمار واجد، کی حال ہے تیرا؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہو؟ ہور سݨاؤ؟ ٹھیک ٹھاک جی۔ اڄ دربار شریف تے آئے ہو جناب؟ جی ہاں، شہید محمد عارف دربار تے آئے جی۔ الحمدللہ ٹھیک۔ اچھا جناب۔ جی ہاں۔ اڄ کے لنگر کیدا پکایا نے؟ اے ٻکرا پکا جی، ترے دیگاں۔ ہاں؟ ہک دیگ ہو ڳئی ملک مشتاق دی۔ اچھا، ٹھیک ہو ڳیا جناب۔ میں خود اپݨی دیگ پکوا رہیا، تہانوں نظر آئے، بڑا وی آئی پی کالی مرچ پوائی، کش کش پوائی؟ کالی مرچ، ٹماٹر، ساوی مرچ منع ہے دربار تے، رتی مرچ پاوݨا منع ہے۔ اچھا جناب۔ کالی مرچ پوا کے ٻکرے دا گوشت تیار کروایا۔ اچھا جناب، ترے دیگاں اس ٹائم ٻکرے دی گوشت دی تیار ہوئی، پچھے سارے عوام کھلوتی ہے، چوکھے بندے آئے ودے ہوئے؟ تقریباً ہی 40 بندے۔ اے، 40 بندے دی تھی گݙی آئی ودی، کوچ بھرا کے لے آئے جناب، پریشان نہیں ہوݨا۔ تے تہاݙی مہربانی ہوسی یار، ہتھ تلے کر کھلوتے کرو، وچ اٹھلے پائی کھلوتے تے کی مسئلہ یار۔ تے جناب، اے سنسار ابھی جیڑھی تھی لنگر خوانی باقاعدہ ہوندی ہے، ترے دیگاں دی لنگر خوانی ہوئی کھلوتی اڳے، ٻہہ کے چلدی پئی، ٹھیک ہے۔ الحمدللہ، ٹھیک ہے جناب۔ جناب، کوئی ہے سݨا؟ نہیں، اوکے نہیں کرنی یار، حالے تائیں مزید معلومات انہاں نے اپڈیٹ ݙیوݨی ہے۔ اس توں بعد ہی دیگاں والے دے کچڑے نہ چلے، کارے کارے۔ استاد ہمیں چلو یار، تھوڑی وزٹ کراویں اپݨے۔ جناب، میں تہانوں سارے نال وزٹ کریندے جناب۔ میں ویکھݨ یار جناب، میں بوٹی اپݨی جا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ کیویں بھائی پکائیں تو دیگاں؟ اللہ دا شکر ہے، چنڳے پکائے نے۔ چنڳے پکا رہے ہو؟ جی ہاں۔ اے ݙسو بھائی، کیویں جا، کتھوں سکھتے ہو کاروبار؟ اللہ دا شکر، اللہ دا۔ کاروبار کتھوں سکھیا نے؟ کراچی توں۔ اے کراچی توں کاروبار سکھیا تے راہندے رہائش تو لئی دی نا۔ لئی دی۔ میں ݙیکھاں بوٹی وی ݙیکھاں بݨی ہے یا نہیں بݨی، او پاݨی دے پائی نے۔ ݙیکھاں یار۔ بوٹی یار تیار ہو ڳئی، ݙیکھاں۔ صحیح بݨی ہوئی بوٹی ہے، غلط ہے؟ ہاں؟ اچھا، اوکے تے۔ یار، ہاں؟ اے پاݨی ٻݙا تے کھا، تتی ہے بوٹی یار، تے پاݨی دی ٻݙا تے کھاندے کھڑوتے نے سارے۔ کاریگر بہوں زبردست کاریگر ہے، ویکھو نا جناب اے۔ اے چیک میں آپ ہی کرنا پیا کہ جتنے کون کیتا۔ کاریگر چنڳا ہے۔ کاریگر بہوں پھرے تے یار، میں دیکھ چوکھی دے رہے ہن۔ ہاں؟ میں دیکھ تے وچ چوکھا پاݨی پاوݨا۔ ہاں، توں چیک کر بھرا۔ ویکھو جناب، بڑا وی آئی پی گوشت تیار ہویا پیا، کالی مرچ نال گوشت تیار کیتا، رتی مرچ اے پاوݨے اتھے منع نا۔ اتھے پاوݨے بھائی جناب، اتھے کالی مرچ منع ہے جناب۔ اوکے، اللہ حافظ، ہمارے چینل کو سبسکرائب کریں، مہربانی جناب۔ Okay, thank you very much.